یا اے روایت بچار کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مروی، وإنه من يأخذه بغير حقه، آ کسی کہ اے مالا زوریت چہ ناشریں جاہ، بغیر حقه معنی چہ ناجائزیں راہ، ہمودا کہ حق نہیں اودا برو، چہ دزی و دھوکہ و فریب و ربا و فلان و فلانا کاریتی چہ ہمودا۔ گڑا آئی مثال کئیے؟ كالذي يأكل ولا يشبع۔ اے ہما بزگیں دلگژنگے پیمائیں۔ آئی مثال کہ ورگ شر وا، ورگ دم با، بل سیری نے۔ سیری پدا بی یا نبی، ويكون شهيدا عليه يوم القيامة، ہمے مال قیامت روچا آئی خلافا گواہ بی۔ سبحان اللہ۔ ہمے مال قیامت روچا آئی خلافا گواہ۔ و ہمے مثال دگہ بابے۔ او اے روایت بی بی زینب انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی، ہمے پیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیات۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابیانا ہدایت استال مانند گوشتا، چہ مردین تا زالبول۔ اے بی بی قصہ ایں۔ و اے کئے؟ اے واجہ شانانی عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ءِ شیرزال و شہبانکیں چکانی مات۔